اسلم انچو کہ اکیڈمی شما چلائینگا ئے، اکیڈمی رجحان چون ایں، سیلف اسٹڈی رجحان چون ایں، پرچہ کہ اکیڈمی یک ڈائریکشن ءِ ترا داں، سبجیکٹ سلیکشن ءِ حوالہ بہ بی یا تئی کریئر کونسلنگ ہم کت کاں، و ایشی ہمراہ یا ترا موٹیویشن انوائرمنٹ ماحول ہم ترا اکیڈمی تھرو ءَ رسی۔ تو اکیڈمی رجحان کوئٹہ ہم سک زیادہ ایں، ساری کم بوتگ، مرچاں اکیڈمی ہم رجحان بوتگ۔ تو مجموعی طور ءَ اکیڈمی ارزشت اے پی سی ایس، سی ایس اسٹوڈنٹ واسطہ چنچو فائدہ مند ایں؟ منی خیالاں یک بلائیں مزنیں، بچار باز مردم گوشی کہ اکیڈمی ضرور نہیں، لیکن اکیڈمی ترا یک راہ پیش داری۔ ما وت اسلام آباد ءَ ایم فل ءِ دوران ءَ کالج ءَ وانینتا، پدا 3 سال جہانگیر ورلڈ ٹائم پاکستان ءِ جو ٹاپ انسٹیٹیوٹ ایں لاہور ءَ، اودا ما وانینتا کہ مئے کرا اسٹوڈنٹ امریکہ چہ ونتگیں بھی بوتا، جرمنی ءَ، برطانیہ، لمز ءَ، ایف سی، جی سی، ایچ ایس این ءَ۔ لیکن آئی ءَ چہ باوجود آہاں اتکا کلاس گتا۔ ما اکیڈمی ہمیشیں کہ ترا یک ڈائریکشن ءَ داں۔ ان مثال من گوشاں منا سریاب ءَ روگی ایں، ما انچو بسیا سوار بیں، یک برے روتیں بریں سمگلیا، پدا چہ دیکھی سریاب کجا ایں، ادا رو، پدا بروریا۔ ہمیں گھنٹے سفر، منی نیم گھنٹے سفر 5 روچ رو یا 5 گھنٹہ رو۔ نو اکیڈمی اگر شریں ٹیچر بی ترا یک ڈائریکشن ءَ داں، ٹو the point کا۔ پنجاب ءِ مردم چیا کم ٹاپ کنگا سی ایس ءَ؟ پنجاب ءِ مردم ہچبر بغیر ڈائریکشن ءَ نہ رو۔ ما اودو وانینتا ورلڈ ٹائم ءَ 3 سال ءَ، تو گپی جنے بھی لکھنتی اور کتابیں وانگ جس کا سر ما ایک کتاب، کجام کتاب وانی کمیشن ءِ واسطہ۔ ڈائریکشن ءِ اکیڈمی ارزشت منی خیالاں یک بلائیں ارزشت اکیڈمی داری کمیشن ءِ واسطہ، خاص کر بلوچستان ءَ وہ تو سکیں بلائیں، پرچہ کہ مئے بنیادی تعلیم سک کمزور ایں، مئے ڈائریکشن نے، مارا کریئر کونسل نے، مئے پیرنٹس آنا ایجوکیشن نے، آں گوں مردمانی انگہ اے چیز کلیئر ایں، پیرنٹ ایجوکیشن آں، ایجوکیٹڈ آں، آ مردمانا یک ڈائریکشن چہ کسانی ءَ کلیئر ایں، مانا کجام روگی، ما ماسٹر تک کناں، ما نزاناں مارا کجا روگی ایں۔ پدا نوں مکش کمیشن کنیں، کمیشن پدا ادا گھبرائیں، نزاناں کہ چی وانگی ایں، کجام بک وانگی ایں، کجام، چے وڑا سلیبس تیاری کنگی ایں۔ اکیڈمی ترا یک پراپر ڈائریکشن ءَ داں، ترا شریں اسٹینڈرڈ مٹیریل بھی داں اور ترا بار بار تئی ٹیسٹ بھی بنتے ہیں، ترا تئی ایویلویشن کاں کہ تئی کجام غلطیاں، آ غلطی چہ ایگزام ءَ تو برو ایشاں ٹیسٹ بکنے، آ اکیڈمی آہاں ساری ءَ ترا پریپیئر کاں تاکہ ایگزام ءَ ٹیسٹ کنگ ءَ روگا نوں مارا ایکسپیریمنٹ ہوتی ایگزام ءَ کناں۔ تو ایگزام ءَ فیل بو، دومی ءَ سیمی ءَ، اے ایکسپیریمنٹ اکیڈمی ءَ کہ باں مردم تیار بی، اودا اکیڈمی ءَ رو پراپر، لیکن انسان پرفیکٹ نہیں بی، لیکن یک پراپر اندازے بی کہ آئی واسطہ ایگزام یک صرف عام ایگزام، کمپیٹیٹو ایگزام رو جس اکیڈمی نشتا، آئی ڈائریکشن بھی کلیئر، آئی غلطی بھی درکا ہاں اور شریں وڑیا درکا، اے وڑا یک سال یہ جرنی آ وڑا 5 سال بھی روتے ہیں بغیر ڈائریکشن آ۔ جہاں تک منی وتی تقریباً یہ پنچمی سال ہے اکیڈمی وانینگا، منی جو ایکسپیرینس ہے کہ وتی تیاری اور اکیڈمی جوائن کنگ with under the guideline supervision of teacher یک بلائیں فرقے ہستیں۔ نمبرنگ والا، مارکنگ اسکور ٹرینڈ، یہ تو ایکسیپشنل کیس ہے کہ یک مردمے کہ بغیر اکیڈمی ونتگے 100 ءِ توکا یکے تو دو و ہر جاگہ ٹاپ کن رو۔ لیکن ما میجارٹی ٹرینڈ ہے، 70% ٹرینڈ بچاراں کہ ٹاپر ہاں، جو کہ ورلڈ ٹائم میں بوتگ، منی وتی اسٹوڈنٹ ہاں، علیزہ ہیں، علیزہ بوتگ منی اسٹوڈنٹ ٹاپ 10 ءَ پاکستان توکا اتکا، صبح بھی ون کلاس بوتا، بیگا چیک کنائینتگے، انو آجرہ بوتا پاس کتا، دگہ منی یک اسٹوڈنٹ ہے، میمونہ بھی اے بوتا، اشی انو پنجاب پی ایم ایس پاس کتا، منی چار اسٹوڈنٹ سی ایس ایس کتا، لیکن آ پراپر گائیڈ لائن گما ہم محنت کتا وتی اور ڈائریکشن چلتگا، ڈائریکشن گما شتگا۔ تو پمشکا منی خیالاں اکیڈمی ارزشت یک بلائیں ارزشتی داری، بجائے کہ مردم یک برے ہم وسرا برو بتچی بچے آخری تک 1 گھنٹے یا سفر 10 گھنٹے بجاہا۔ یہ وڑا جی ہو۔ باز جوان۔ جی شرف در اشکنوکاں پیش زمانگا اکیڈمی نہ بوتا، مردم درستاں وت مطالعہ کتا، اسٹڈی کتا۔ تو نظم یکی اکیڈمی چی ڈائریکشن آئی رسگا ہیں، رہنمائی رہشونی رسگا ہیں، اور آ